تعالیٰ عنہ فرمانی کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، بني الإسلام على خمس، اسلام بنیاد پنچ چیزے سرا ایں۔ اولی ایش گواہی دئیگ کہ شہ اللہ علاوہ دگہ معبود نے اور محمد عربی صلی اللہ علیہ وسلم اللہ رسول ایں۔ نماز قائم کنگ، زکات دئیگ اور حج بیت اللہ دیدار اور زیارت کنگ اور رمضان مبارک کے روچگ دارگ۔ شہ عبدیت ءِ اقرار ءَ پد کہ مردم اللہ رب العزت ءِ بندگی ءِ اقرار ءَ کنت انت، گڑا اللہ رب العزت ءِ بارگاہ ءَ آئی یک حاضری روحانی ءَ بیت کہ آ یک روحانی حاضری دنت۔ روحانی حاضری نماز ءِ ذریعہ بیت انت کہ نمازی انچش کہ گوں اللہ رب العزت ءَ گفتگو ءَ کنت، گوں اللہ رب العزت ءَ گپ ءَ کنت۔ اور ہر وقت وتی مشکلانا، حاجتانا اللہ رب العزت ءِ بارگاہ پیش کنت۔ شمے وجہ وقتی کہ پیغمبرانی سرا پریشانی آتا، تکلیف آتا، مشکل آتا، فوراً آوان نماز ءِ ذریعہ اللہ رب العزت ءِ بارگاہ رجوع کرتا۔ نماز انسان ءِ دین اور دنیا، یعنی دنیا ہم آئی کامیاب بیت، دین ہم آئی کامیاب بیت، دنیا ہم آئرا رسیت، دنیا ہم آئرا شہ نماز ءِ ذریعہ رسیت۔ وقتی کہ ہمے دنیا کہ رسیت، گڑا اللہ رب العزت ءِ نیمگا حکم بی کہ آئرا گڑا تشکر اللہ ءِ راہ ءِ تہا خرچ کن دے۔ یک انسان ءِ روحانی ملاقات گوں اللہ نماز ءِ ذریعہ بیت۔ دومی جسمانی یک حاضری بیت۔ آ ہمیش انت کہ اللہ رب العزت ءِ گس ءِ دیدار انت۔ گس ءِ دیدار۔ شہ حج ءِ ماہان سر اللہ رب العزت رمضان مبارک ءِ ماہارا انسان نصیب کنت۔ رمضان ءِ ماہ ءِ تہا مردم روچگ داری، شہ روچگ ءِ دارگ ءِ وجہ ءَ مردم ءِ گناہ معاف بینت، مردم متقی بیت، پرہیزگار بیت، تقوی بیت، صاف ستھرا بیت۔ شود پد حج ءَ چہ شروع بینت، ماہ شروع بینت، شوال، ذوالقعدہ، ذوالحجہ، نوں اللہ رب العزت وتی بندہ ءَ وتی بارگاہ ءَ لوٹی، بندہ یعنی انتہائی صاف بیت، نوں اللہ رب العزت ءِ بارگاہ ءَ۔ یعنی یک روحانی انسان ءِ حاضری، دومی جسمانی حاضری انت۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمانیت، قال خطبنا رسول الله صلى الله عليه وسلم فقال والذي نفسي بيده۔ حضرت ابو ہریرہ و حضرت ابو سعید رضی اللہ تعالی عنہ فرمائیں کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم خطبہ ارشاد فرمائیں، فقال والذي نفسي بيده ثلاث مرات، سئے چکر گو، والذي نفسي بيده، قسم انت منا ہما ذات ءِ کہ منی ساہ آئی دستا انت، منی جان آئی دستا انت۔ ثم أكب فأكب كل رجل منا يبكي لا يدري على ماذا حلف۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی چہرہ آرا، یعنی سرگ آرا چونکو ڈول کو۔ فأكب كل رجل منا، اما وتی سرگان ہم چو جار کو ڈول کرتن اور اما را گریوگا گپت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی سرگ آرا پچی جار کو اور پچی قسم وا، یعنی سئے چکر آئی قسم وارتی پچی وا۔ ثم رفع رأسه، پدا اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم وتی سرگ آرا چست کو۔ وفي وجهه البشرى فكانت أحب إلينا من حمر النعم۔ یعنی اللہ رسول صلی اللہ علیہ وسلم پدا وتی سرگ ءَ را چست کو، دیمے تہا، چہرہ انور تہا خوشی ءِ اظہار اتن، خوشی ءِ اظہار اتن۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ چہرہ انور چمکگا امارا یعنی باز دوست بوت۔ صحابہ کرام فرمائنا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ ہمیں چہرہ را کمدی کہ شہ خوشی ءِ وجہ چو چمکگا امارا انتہائی دوست بوت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، ما من عبد يصلي الصلاة الخمس، یک مردمے پنچ ٹیم نماز وانیت، ويصوم رمضان، رمضان المبارک ءِ روچگ ءَ داریت، کہ رمضان المبارک ءِ ماہ آئرا نصیب بی، روچگ بیت، اللہ ءِ حکم ءَ پورا کنت، ويخرج الزكاة، مال ءِ زکات ءَ کشیت، ويجتنب الكبائر السبع، ہفت گناہ عظیم ٹوئیں مہلکیں ہلاک کنوکیں شاوان ترا بچائینیت۔ آ ہفتیں گناہ چی انت؟ اولی گوں اللہ شریکدار کنگ، اللہ ذات تہا، اللہ صفاتانی تہا آئی بندہ را شریکدار کنگ، یعنی غیر اللہ را سجدہ کنگ، غیر اللہ را وتی معبود سمجھگ، ای اولی گناہ انت۔ دومی جادو ء کنگ، چونکہ مروچی باندا مردم دومی ء را جادو ء کننت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، ای ہم شما ٹوئیں عظیم گناہ انت۔ اور سیمی ناحق ء قتل کنگ، ناحق ء بغیر جرم ء، بغیر قصور ء، دومی ء ہونا ریچگ اور آئرا کشگ، ختم کنگ آئرا، ناحق ء یکے را جنے، مال ء سرا، زمین ء سرا، آئرا تو جنے کشے، آئی زندگی ء بلے۔ اور سیمی چیز سود ء ورگ انت۔ سود خورا قرآن فرمانی، فإن لم تأذنوا، اگاں سود خور کہ سودی مان وارت انت، پیسہ کمائینیت انت، اور آ ہنچو سمجھے گوں اللہ گوں آئی رسول ء جنگ کنگا انت۔ اگاں شہ وتی شے حرکت ء پدی نہ بوت انت، بزاں آ گوں اللہ، گوں اللہ ء پیغمبر ء جنگ کنت انت۔ گوں اللہ، گوں اللہ ء پیغمبر ء جنگ کنگ، اے انسان ء تباہی اور نقصان انت۔ پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، یتیم ء مال ء ورگ، کہ یتیمے وتی مالا تصرف کرت نہ کنت، گونڈ انت، دومی مردم چون کنت؟ نو ہمے تو مسائل کہ یتیمے ایشی مالا وارت۔ قرآن فرمائے، ان الذين يأكلون في بطونهم نارا، یتیم مالا ظلماً آ وارت، وتی مال سمجھیتے وارت آئرا، انچو سمجھ کہ آ وتی لاپے تہا جہنم ء اشترانا اشانا مان کنگا انت۔ یتیم مال ورگ۔ اور پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، شہ میدان جنگا جیگ، اسلام ء کفر ء جنگ بیگا انت۔ مجاہدین برسر پیکار انت، یکے چون کنت جیت انت، یعنی پشت دنت، حالانکہ جہاد ء میدان ء تہا اگاں جنگ بوت ء شہید ء، ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ، مالانا اور جانانا اللہ رب العزت جنت ء بدلہ گپتا۔ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون، جنگ بوتن، جنائنگ بوتن۔ اللہ رب العزت فرمانی، دومی ء را جتے غازی وت جنگ بو، شہید۔ اللہ رب العزت فرمانی، اے عمل بدلہ آرا من جنت دی، لیکن ایش میدان جہاد جیت، ایش ہما عظیم ٹوئیں گناہ۔ اور آخری ایش انت پاک دامن زالبولانی سرا تہمت ء جنگ، شیشان، مطلب اے ہفتیں مہلکیں ہلاک کنوکیں بیماری انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، نماز وانی اور زکوٰۃ ادا کن، رمضان مبارک کے روچگ داری اور اے ہفتیں مہلکیں بیماری ہلاک کنوکیں شی بیماریاں اترا بچائینیت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، الا فتحت له ابواب الجنہ، آئی واسطہ جنت ء دروازہ پچ کنگ بیاں، وقیل له ادخل بسلام، آئرا گشگ بی گو سلامتی ء گو امن ء جنت ء داخل بے۔ شی عظیم گناہ اترا بچائیں اور آشکا اللہ ء حکمارا پورا کو۔ اسلام ء پنچیں رکنانی سرا آئی عمل کو، اللہ رب العزت آئرا ایشانی بدلہ جنت نصیب فرمانی۔ اللہ رب العزت عمل توفیق عطا فرمانی۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسول محمد وآله وصحبه أجمعين. اللهم إنك عفو كريم رحيم تحب العفو فاعف عنا يا غفور يا رحيم. رب اغفر وارحم وأنت خير الراحمين. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا فانصرنا على القوم الكافرين. یا اللہ، نندگ ءَ را قبول فرما، اشکنگ ءَ را قبول فرما۔ الہ العالمین، عمل کنگ ءِ توفیق عطا فرما۔ یا اللہ، زندگینانا ہدایت عطا فرما، بد عمل ءَ نیکیں عمل کنگ ءِ توفیق عطا فرما، بے راہانا راہ ہدایت ءِ سر روگ ءِ توفیق عطا فرما۔ یا اللہ، مردگانی مغفرت ءِ اعلان فرما، جنت نصیب فرما۔ جنت ءِ تہا درجان بلند فرما، وتی رضا نصیب فرما۔ یا اللہ، بیمار شفاء کامل عطا فرما۔ کسی ءِ تہا، اسپتال ءِ تہا ہر جا بیمار است، یا اللہ، مچن صحت کامل عطا فرما، شفاء کامل عطا فرما۔ یا اللہ، مصیبت زدانی مصیبتاں دور فرما، پریشان حالانی پریشانی دور فرما، غم زدہانی غمان دور بفرما۔ یا اللہ، بے اولاد نیک صالحین اولاد عطا بفرما، آ کس اولاد داتگ ہدایت عطا بفرما۔ یا اللہ، بے روزگار رزق حلال عطا بفرما، کس را داتگ صحیح جا خرچ کرنے توفیق عطا بفرما۔ یا اللہ، مظلومانی مدد و نصرت بفرما، آوانی کمک بفرما۔ دنیا ءِ تہا ہر جاگہ مظلوم اگر زندگی گوازینگا مظلومی حیثیت ءَ، الہ العالمین، آئی مدد بفرما، آئی کمک بفرما۔ یا اللہ، مئے جائز دعایاں، مئے ماس و بارانی حق ءَ قبول فرما، آوانی جائز دعایاں، مئے حق ءَ قبول بفرما۔ یا اللہ، ہمے اے نیک صالح عمل وتی بارگاہ قبول بفرما۔ رمضان مبارک ءِ اولی عشرہ ختم بو، الہ العالمین، ہمے نیکیں عملانا، قرآن وانگانا، تراویح وانگا، قرآن گوشدارگا را، الہ العالمین، ذکر و اذکارانا، اے تمام مالی، جسمانی، تمام عبادتانا، الہ العالمین، وتی بارگاہ قبولیت ءِ شرف عطا بفرما۔ یا اللہ، مزید نیکیں عمل کنگ ءِ توفیق عطا بفرما۔ یا اللہ، رمضان مبارک ءِ خیر و برکتاں ہمارا محروم مفرما۔ یا اللہ، محروم مفرما۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. صلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه أجمعين. آمين برحمتك يا أرحم الراحمين.